جسلے موسم بنی رہیا نا تو بارش پتہ لگنا ہے، ہور 5-10 منٹاں وچ پہنچی ایسی ہے۔ بڑی سخت بارش گرجی رہی ہے، بس سمجھو ہے پہنچی ہی پہنچی ہے۔ جھڑاں اسا غباری پائی نا، اسا غباری پائی نا کہ پتہ لگنا ناس پیسی آئی۔ اے سارے بکرے قربانی والے بکرے۔ دیہاڑی بھی بہت ہی تیز ہوا چلی رہی سی، تے ہن بھی بہت ہی تیز ہوا چلی رہی ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ لو جی، نال ہی ہن جھکھڑ وی چلنا شروع ہوئی گیا نے۔ پتہ لگنا اج بوٹیاں وی تباہی مارن ہوسی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ موسم انتہائی خوبصورت ہوئی گیا، مٹھی مٹھی ہوا چلی رہی ہے۔ صبح نے ٹائم اتنی گرمی سی نا، اتنی گرمی سی نا کہ باہر منہ نہیں سی سیدھا ہونا۔ ہن اتنا خوشگوار موسم ہوئی گیا نا، تے باہر بھی سردی لگی رہی ہے۔ اے جا موسم بنتا نا، اے دستی بنتا ہے، 10-15 منٹاں نے اندر اندر۔ پہلو اے جگہ تاں خالی سی، تے ہن اتھا دستی بارش بنی آئی ہے، تے جھڑ بڑی تیزی نال گزری نا، تے اگے جائی رہے مغرب نی جانب۔ اچھا، موسم بنی رہیا نا، تے بارش پتہ لگنا ہے، ہور 5-10 منٹاں وچ پہنچی ایسی ہے۔ بڑی سخت بارش گرجی رہی ہے، بس سمجھو ہے پہنچی ہی پہنچی ہے۔ جھڑاں اسا غباری پائی نا، اسا غباری پائی نا کہ پتہ لگنا ناس پیسی آئی۔ ادھر تاں اساں کی نہیرا نظر آئی رہیا، پر اس سائیڈ اگر تساں چیک کرو نا، ادھر جا دھپ ہی دھپ ہے۔ اے توڑو توڑ جدھر تساں مرضی لگے جاؤ نا، تاں تساں کی توڑو توڑ دھپ ہی نظر ایسی ہے۔ کیونکہ اجا یہ جھڑ چڑھے نا، او صرف اس جانب چڑھے۔ اے جھڑ بڑی تیزی نال گزری نا، تاں اگے سورج نی جانب جائی رہے، جسلے سورج بھی پہنچسن نا، پھر ادھر بھی نہیرا ہوئی جاسی ہے۔ تے باقی اے ماشاءاللہ تساں چیک کرو، علاقے نا ویو بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اس سائیڈ دا سارا گراں ہے، تے باقی اے اگے سارا منگلا ڈیم نا ویو۔ اتھوں تساں کی منگلا ڈیم وی نظر اچھی سکنا ہے۔ اے نیچے تساں کی جیڑی لین نظر آئی رہی نا، اے ہے منگلا ڈیم۔ باقی او جیڑے پار تساں کی نظر آئی رہے، او ہے گیا بلاک چکسواری اور اسلام گڑھ۔ اج کل بارشاں نے موسم نا کوئی پتہ نہیں چلنا۔ اے جا بارشاں دا موسم بننا نا، اے دستی دستی اور تکڑیاں تکڑیاں بننا ہے۔ بڑی مٹھی مٹھی ہوا چلی رہی ہے۔ جسا ہوا چلی رہی نا، تو دل ایہہ کرنا کہ بندہ دھپا نے موسم وچ وی اتھا باہر بیٹھا رہے۔ گھروں نکلی تے اساں باہر آئے اپنے گرائیں نی بنی پر۔ اتھا دا اساں کی ماشاءاللہ بہت ہی پیارے بکرے اساں کی نظر آئے۔ اے سارے بکرے قربانی والے بکرے، کیونکہ کہ ہن سیزن آئی رہیا قربانی والا، سپیشل اے انہاں بکرے آندے بکروالی نسلے وچ۔ ماشاءاللہ تساں انہاں بکریاں نا سائز چیک کرو، خوبصورت بکرے ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایک سو ایک خوبصورت بکرا ہے۔ السلام علیکم۔ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے جی ماسی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ دعا۔ خیر خیریت ہے؟ اللہ نا شکر۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کنی آئے ہو بکرے؟ جی بکرے آئی گئے ماسی جی۔ اے ماشاءاللہ، اے بڑے زبردست بکرے جناب۔ گل ہے کہ اے بکرے ہے، اے دیسی، انہاں نا گوشت نا بھی بڑا ذائقہ ہے۔ تے اس حوالے نال لوگ بہت زیادہ ڈیمانڈ کرنے انہاں بکرے نی۔ ہن آہستہ آہستہ، پہلے شہراں چ چلنا ہونا سا، ہن آہستہ آہستہ لوگ انہیں پسند کرنے، تاکہ دوئے بکرے جڑے ہیں نا، او دوئے خوراک انہاں نی ہور ہونی ہے۔ اے جڑی بوٹا یا درخت کھائی تے جناب، ماشاءاللہ پلے ہونے ہیں۔ پلے ہونے ہیں جی ہاں۔ تے کتنے ہیں بکرے؟ اے کوئی ہے 40-50 بکرا جی۔ تے کوئی دوست احباب جناب لیا ہے، ماڑا نمبر ہے، چاہے کنو، کہ چاہے کوئی باہر رہنے والا ہے، کوئی چاہے اتھے اپنے علاقے چ ہے۔ نمبر ہے ماڑا 0345 545 4103۔ جناب اس نے پر رابطہ کری سکنے ہو۔ باہر نے کوئی باہروں بھی، کوئی یو کے تو کرنا، کوئی دبئی تو کرنا، کوئی ملیشیا تو کرنا یا کوئی سعودیہ تو کرنا، تاں میں جناب لے انشاءاللہ اساں تابعدار ہاں جی۔ اے قربانی والے ذات رابطہ کری سکنے، اگر کسے بندے قربانی دینی ہے۔ قربانی والے بکرے، ہاں، قربانی والے۔ تے کتھوں انہاں نی ڈیمانڈ شروع ہونی ہے، کتھاں تک جانی پئی ہے؟ انہاں نی مطلب 1.5 تو شروع ہونی، 60 کلو بکرا آئی، مطلب 1.5، 1.5 من بکرا آئی، 1.5 تو شروع ہونی لکھے تک، اور 80 تک بھی ہے، 80 تک بھی ہے۔ ٹھیک ہے گیا، ماشاءاللہ جی۔ تگڑے بکرے، وزن تو تقریباً 1.5 من بکرا جی، 60 کلو پکا بکرا۔ اتنا وزن صافی نکلی ایسی ہے۔ صافی، صافی، صافی گوشت۔ تے سالو سال آنے ہو بکرے؟ سالو سال جی ہاں، جی، جی، سالو سال آنے۔ کدوں آندے نے، کتنے بیچی رہے ہو، کیا سسٹم ہے؟ بیچے کونے، ہن آندے تقریباً ہوئی گئے 15-20 دیہاڑے۔ تے ہن مطلب اگے نکسن جی، اگے بکسن جی۔ تے بندہ اگر اچھا ڈائریکٹلی رابطہ نہ کرے تے کتھا تساں کی ملی سکنا ہے؟ جناب، ماڑا سچانی گھر آ، اتھا کسے کول وی پچھی سکنے ہو، خیری تو کسے کول پچھی سکنے ہو، شریف نا گھر کیڑا، انشاءاللہ جناب تساں راہ پہ۔ ویسے صحیح تکیا اتھا چورا موڑ ہی بدھے ہونے۔ چورا موڑ بھی ہونا، مطلب زیادہ ٹھکانہ ساڑا جو ہے بہنا شہنا نا، وہ چورا موڑ ہی ہے۔ اگر کسا بندے کی بکرے شکرے چاہیے نا جی، انہاں نا نمبر ہے، اس پر رابطہ کری سکنے، نہیں تے تساں سچانی چورا موڑ ہی جائی سکنے، تاں اتھوں رابطہ کری نا تاں بکرے گھنی سکنے۔ باہروں اساں گھر آئے آں تاں پئی گئی ہے رات، تاں موسم بہت ہی سخت خراب ہے، بجلی بھی بڑی سخت چمکی رہی ہے، تاں بارش بھی لگی ہوئی ہے، اور اس تو بعد آندھی طوفان بھی اس طرح جھلی رہیا ہے، تاں نال ہی بارش بھی بڑی سخت گرجی رہی ہے، تاں پتہ لگنا ہے کہ ناسی پیسی ہے یا بارش بہت ہی طوفانی ہوسی ہے، تاں بجلی جیڑی چمکی رہی ہے، او بھی بہت ہی سخت چمکی رہی ہے۔ مال ڈنگر سارا باہر ہی ہے، بہڑی بھی بدھی ہوئی ہے، گاں بھی بدھی ہوئی ہے۔ بکریاں جیڑیاں ہیں نا، او اساں اس سائیڈ بدھیاں ہوئیاں دیواراں نال۔ بکری ادف بدھی ہے، بگروٹ ادف بدھے ہوئے، اے پانیاں نے تھلے ہی، اے وی آنے اساں کی اندر ہی کرو کہ اساں اتھا سجنے آں۔ بارش جب مسے مسے لگی ہے، انہاں کی تاں اندر جا اساں نہیں کرنا۔ جب بارش تیز ہوئی ہے نا، تاں پھر انہاں کی اساں اندر کری ہوساں، کیونکہ بارشاں نا کوئی پتہ نہیں ہے، کسے ویلے بھی موسم بدلی سکنا ہے۔ تاں اندر انہاں کی اساں بدھا نا، تاں پھر ظاہر ہے انہاں کی لگسی ہے گرمی۔ تاں اے اپر تساں آسماناں نی صورت حال چیک کرو ہے، بجلی بہت ہی سخت چمکی رہی ہے، تاں بارش بھی جیڑی گرجی رہی نا، او بہت ہی سخت گرجی رہی ہے۔ جسا بھی یہ بارش اس طرح گرجی نا، تاں پیا ناس ہی ہے۔ دیہاڑی بھی بہت ہی تیز ہوا چلی رہی سی، تاں ہن بھی بہت ہی تیز ہوا چلی رہی ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ اے تساں چیک کرو ہے، بجلی کسا چمکی رہی ہے۔ بڑے بارشاں نی آواز بھی تساں بجھو ہے کہ بارش کس طرح گرجی رہی ہے تے برسی رہی ہے۔ جسا بجلی چمکنی نا تاں پورا سارا گراں روشن ہوئی جانا ہے۔ اتنی سخت اور اتنی تیز بجلی چمکی رہی ہے۔ ہن بجلی چمکے تاں تساں کی چیک کرانے کہ اس بجلی وچ سارا گراں کس طرح روشن ہونا ہے۔ تاں اس ویلے پیا ہوا گپ نہیرا ہی ہے، کیونکہ بجلی بند ہوئی گئی ہے۔ جیسے ہی جھڑ چڑھنے آں تاں ساری بجلی پہلے ہی بند ہوئی جانی ہے، نہیں تاں ایہہ گراں سارا روشن ہونا ہے لائٹاں نی وجہ سوں۔ اک گھرے وچ 50، 50 لائٹاں بلیاں ہونیاں۔ جیسے ہی آندھی طوفان بارش آئی ہے نا، تاں لائٹاں ساریاں پہلے ہی بند ہوئی گئیاں، بجلی ساری پہلے ہی بند ہوئی گئی ہے۔ او وی انتظار کرنے ہونے کہ بارش چڑھے تاں اساں لائٹ بند کراں۔ اج جانب بجلی چمکی ہے بڑی سخت۔ ہن آہستہ آہستہ بارش بھی بہت ہی تیز ہوئی رہی ہے۔ پتہ چلنا کہ اساں کی گھر ہی جانا پیسی ہے اس تیز بارش اچھنے سوں پہلوں، کیونکہ اتھا اساں کھلن نہیں ہون گیا، نہ ہی اساں اتھا سیفٹی ہے تے نہ ہی چھتری ہے۔ پھر اساں کتھا جاساں؟ اس واسطے پھر اساں کی نسنا ہی پئی جاسی ہے۔ اے تساں چیک کرو، آسمان کسا روشن ہوئی رہیا، بجلی چمکنے نال ہی۔ بجلی جانے نی وجہ سوں پورا علاقہ نہیرے وچ ہے، گپ نہیرا اس ویلے چھایا ہویا پورے علاقے وچ۔ جسا بجلی چمکی رہی نا، اس ویلے اساں کی علاقہ نظر اچھنا ہے، یا اساں کی اس فوناں نی لائٹاں وچ کڑیاں پینیاں نظر اچھنیاں پیاں۔ اے اساں پکھلاں شکلاں نہ اسی سمجھے، اے کڑیاں پئی رہیاں۔ اس سائیڈ ساڑا گراں ہے، پر گراں وی ساڑا اج نظر کونی اچھنا، کیونکہ بجلی بند ہوئی گئی ہے، جیسا کہ تساں پہلو بایا۔ جھڑ چڑھنے نی دیر ہونی، اگے تیار بیٹھے ہونے بجلی بند کرنے واسطے۔ انہاں ہن بجلی بند کری اوڑی ہے، بجلی وی نال چمکی رہی ہے۔ چلو انہاں چنگا ہی کیتا ہے، کیونکہ آسمانی بجلی جیڑی ہے نا، او بہت ہی خطرناک ہے۔ اگر اے کسا چیزا پئی جانا تاں اس چیزا نی او حالت چھوڑنی کونی ہے، اسی تباہ ہی کری اوڑنی ہے۔ اے پار تساں چیک کرو دیوار، تاں دیوار اس ویلے فل سجی چکی ہے بارشاں نی وجہ سوں۔ تاں گائیاں ساریاں بدھیاں وا اس ویلے بارشاں وچ، انہاں کی اساں ٹھنڈا ٹھار ہون دینے آں، کیونکہ گرمی ہے تاں انہاں نی گرمی دور ہوئے۔ ویسے انہاں نی گرمی دور کونی ہونی ہے، دیہاڑی پوری گرمی چ ہونی آ۔ چلو رات تاں انہاں نی ٹھنڈی گزرے نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ویسے جیسا کہ پہلو بایا سی نا، بارش جیڑی اچھی نا، او بہت ہی تیز اور طوفانی اچھی ہے۔ لو جی، نال ہی ہن جھکھڑ وی چلنا شروع ہوئی گیا نے۔ پتہ لگنا اج بوٹیاں نی تباہی مارن ہوسی ہے۔ اوئے ہوئے ہوئے، اے تساں چیک کری گھنو کہ بوٹے کسے جھولے کھائی رہے۔ تیز ہوا نی وجہ سوں بارش ہور تیز ہونی جانی ہے، کیونکہ اسے جھکھڑ جھلنا نا، کڑیاں جیڑیاں پینیاں نا، تیز پینیاں۔ اک تے جھکھڑاں نی آواز، اپروں بارشاں نی آواز، اس موسم کی ہور خوفناک بنائی رہے۔ گائیاں وی ہن ساڑیاں کٹھیاں ہونیاں پیاں۔ ہن اساں باہر تے جان ہونا کونی، چھتری وی کونی آندی ہے۔ تے اساں انہاں کی اندر کی نہیں چھاواں۔ ویسے وی مال ڈنگر اے موسم برداشت کری ہی گھننے۔ ویسے وی اس موسم چ خوش ہونے ہیں۔ بہت تیز ہوا چلی رہی ہے۔ ہن ظاہر ہے فون نی لائٹ اتھا تک پہنچنی کونی ہے۔ اساں چیک کیتی ہوسی، بجلی جیڑی چمکی ہے، کسے پورا اک علاقہ روشن ہوئی گیا اس بجلی نی لائٹ وچ۔ بہت تیز بارش لگی ہوئی ہے، بہت تیز بارش لگی ہوئی ہے۔ اے نیچے تساں صورت حال چیک کری گھنو، دستی اتھا بنی گیا چکڑ، پانی کھلنا شروع ہوئی گیا ہے اتھا۔ ہن ساری جگہ سجی گئی ہے۔ پانی ہن رڑی نا تے گیٹوں باہر جائی رہیا۔ منٹے دو نی کہانی سی ہے۔ دستی اے جگہ سجی ہے تے پانی رڑنا شروع ہوئی گیا۔ تھوڑی بریک سوں بعد بارش تاں رکی ہے، پر آندھی طوفان نہیں رکیا ہے۔ او سٹل اسے طرح جاری ہے، جھکھڑ جھلی رہیا۔ اے بوٹیاں نی ہمت ہے جیہڑے اتھے سٹل کھلتے ہوئے مقابلہ کری رہے جھکھڑے نا۔ تے بارش رکی ہے تے لائٹ وی واپس آئی گئی ہے۔ چلو ہے کہ ہن بندہ آرام سکون نال سئی تے سکنا نا۔ پر اسا جھکھڑ جھلی رہیا نا، حالات لگنے کونی ہے کہ لائٹ زیادہ دیر کھلسی ہے، کیونکہ جسا وی جھکھڑ جھلنا نا تاں اے لائٹ لگی ہی جانی ہے۔ باقی ساڑی دعا ہی ہے کہ لائٹ ٹکی رہے۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد ساڑی خدمت اک نوی ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔